السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين أتريدون أن تجعلوا لله عليكم سلطانا مبينا. إن المنافقين في الدرك الأسفل من النار ولن تجد لهم نصيرا. إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما. ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم وكان الله شاكرا عليما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. منی مڑاداریں برات و دوست و کس و عزیزاں، مہروانیں مات و گہاراں، دوستیں چک و اولاد۔ منافقاں پہ دو دلگی و دو تلی و دو پوستی وتی پجار کنائینت و وتی من ءَ چیر اتاں، بلے ہنچو ظاہر بوتاں کہ سیاہیں گوکے پیشانی ءِ اسپیتیں ٹک، سگاریں گوک چہ گورم ءِ تہا چہ پیم گیشی، ہمے پیما منافقانی رمب چہ امت ءِ نیک و صالحیں مردمانی رمب و جماعت ءَ گیشینگ۔ منافقاں وتا مومن گوشت، بلے آیانی بیلی و براہندگی گوں کافر و مشرکاں، مسلمانانا منع بوگا۔ آ کارے کہ منافقاں کرتہ شمارا کنگی نہ، آ راہے کہ منافق شتگا شمارا روگی نہ۔ یا ایھا الذین آمنوا لا تتخذوا الکافرین اولیاء من دون المؤمنین۔ او ایمان ءِ واہنداں، شما وتی مسلمانیں بیل و براتاں یلہ مکنت و مروے کافراں وتی یار و دوست و براہندگ مگرے۔ مسلماناں دوستی نے، تو گوں کافرا وتی دست ءَ ٹال کنت و آئی دوست انت و آئی برات انت و آئی سنگت انت و آئی وشی و سکی ءَ گون انت۔ لا تتخذ، اے کار ءَ مکن۔ اتریدون ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا۔ چی خیال انت شمئے؟ شمئے ارادہ ہمیش انت کہ وتی سرا اللہ ءَ یک حجتی و دلیلے بدئے؟ وتی سرا، یعنی پہ وتی گرفتار کنگ ءِ سرا، وتی عذاب ءِ تہا مبتلا بوگ ءِ سرا۔ اللہ رب العزت ءَ بہانہ ای دست ءَ دے کہ اللہ شمارا بگیر تو جہنم ءَ دور دے۔ اے پیم کہ کنے گڑا ہنچ بی۔ ہما پیم کہ پہ مشرک و کافر ءَ جہنم آیانی گیشتگیں ہنکین و آیانی جود و جاہ انت۔ ہمے لوٹے شما۔ و ہمے پیم کہ آیانا اللہ رب العزت جہنم ءَ عذاب داں، شما ہمے پیم عذاب بوگ لوٹے۔ اگر نہ، گڑا وتی راہ گناہ راہ ہور مکنے۔ لا تتخذوا، لا تتخذوا الكافرين أولياء من دون المؤمنين۔ چہ مومنان علاوہ کافران وتی دوست مکنین، دوستی وتی بکنین گوں مومنان۔ وتی دلی بیل و یار و براہندگ بکنے مومن۔ تعلق داری دگہ چیزے، دل و جانی و جگری بیل و براہندگی دگہ چیزے۔ آ چیز کہ تئی مومن براتیں، کافر نہیں۔ اے یک۔ و دومی گوش بدارت منافق و منافقانی بیل و براہندگ کہ ان المنافقین فی الدرک الاسفل من النار، چونکہ روایتانی تہا کیت۔ کہ جہنم ءِ جہلادکائی ہم ہفت طبقہ۔ چہ گراؤنڈ فلور کہ شما گوشتی، چہ ہمدا دیم پہ جہلا ہفت طبقہ جہنم ءَ را دگہ ہست۔ و جہلی طبقاتانا درک گوشت۔ درک۔ و انچو کہ برزگا درج و درجہ گوشت۔ یعنی آ مردم برز با، ای جہل۔ و پدا ای درکے تہا و درکانی تہا کہ جہنم ہفتیں درک و طبقہ ببنت دیم پہ جہلا، آخری جاگہ جہنم ای منافقان۔ ولن تجد لهم نصیرا۔ آ روچ گڑا کسا نہ گندے کہ پرے منافقاں پاگے بندیت و لانکے ببندیت و بروتے تاب بدنت و دیما بکنزی کہ من اشانی ہاڑ و اشانی ہمراہ۔ ہاں، موقع، فرصت موجود ہیں۔ الا الذین تابوا واصلحوا، چہ ہمے منافقاں کہ مرچی پہ آیانی تنبیہ کنگا اللہ کلام نازل بوتا و اے آیت نازل بوتا، ہمشانی تہا ہم اگر کسی درے کہ تابوا، چہ وتی کرتگیں ردی و بدیاں توبہ کت، و اصلحوا، توبہ کنگا و رند وتا شر، آ سلی و خرابی و منافقی ہیل و عادت کہ بوتگ انت، یک یک بگوجیت و در کنت و دورش بوت۔ دو، واعتصموا باللہ، وتا گوں اللہ نزیک بکننت، اللہ ایر آورتگیں سادا و چیلکا مہر بگرنت کہ ہمے اللہ کلام تو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اسلام پہ دل و جان وتا سک بدینت گوں اللہ کلام، مہر بگرنت اے کڑی و اے لوپا۔ اسے، و اخلصوا دینہم للہ، و وتی کل بندگی و وتی دین و دینداری ہر عمل یارا خاص پہ اللہ رضا خاطر بکن، دگہ مقصدی و حجتی و ارادہی مبیتش۔ فاولئک مع المؤمنین، ہمے منافق چہ اے رمب در کایت و روان مومنانی رمب تہا ہور۔ فاولئک مع المؤمنین۔ ہمے منافق نوں منافق نہ بوتاں، اے بوتاں مؤمن، مؤمنانی ہمراہ۔ گڑا چی بی؟ مؤمنانی ہمراہ کہ بوتاں گڑا چی بی؟ وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما۔ آ وقت ہم دیر نہ ہیں، آ وقت دور ہم نہ ہیں کہ اللہ رب العزت مؤمنان یک زنڈیں دادے بخشی، مزے دنت آیاں، مزے کہ چہ آیانی مزدوری و محنتے گا سک باز گیش۔ یعنی آیانی کرتگین مقابلہ نہ اے مز عظیم۔ عرض کنگ بوت شمئے خدمت، عظیم ہما مزنیں چیزے گوشن کہ آئی مزنی اندازہ زانگ مبی۔ 1000 تونے، 100,000 تونے، ملیاردی تونے۔ ہمے پیمیں زنڈیں مز دنت اللہ وتی مومنیں بندیاں۔ و آ کسی کہ چہ نفاق درہت و اے صفت وتی تہا آورتن، توبہ ہی کو، وتی اصلاح کو، و اللہ دین محکم و مضبوطی گے، وتی کل عبادتی خاص پہ خدا کرتن، اے بو مؤمنے و پہ مؤمنان زنڈیں اجر و مزد تیار جلیل۔ پدا مہربانی پتا، ما یفعل اللہ بعذابکم۔ او انسان، او بنی آدم، پہ تئی عذاب دیگا اللہ کجام کار شر بی؟ ما یفعل اللہ۔ چے کہ اللہ پہ شما عذاب دے؟ پرچہ شمارا عذاب بدن؟ ان شکرتم، ہاں۔ اگر شما شکر گزار ببے و آئی فرمان و حکم و آئی شریعت و دین سر ایمان بیارے، نی سبب کہ اللہ شمارا عذاب بدن۔ آ پیمیں وقتا عذاب وتی جاہا۔ اللہ رب العزت کلی چاگرد شمے خدمتا ہنچو پرمائی کہ ہر یکی وتی کارا پہ گوم و گیگ کہ ہنچو کہ تئی آرامی ہم متاثر نہ۔ تا ہما پیمیں اندازہ کہ تئی رمگ پہ وقت و فرصت گوربام پہ شیوان در۔ تئی مال و تئی ہشتر و تئی پس و تئی گوک و اے حیواناتانا جنگل برو یلہ دے پہ آرام۔ یک تولگے ہم میت مہولائی ہمے یک پسی سرونا کہ چیا؟ اللہ فرمان بری برکت۔ وکان اللہ شاکرا۔ اللہ رب العزت وتی بندیا کہ آئی شکر گزاریں، آئی شکر ارا بدل دیو۔ و وتی بندے شکر گروکیں۔ ہمے شکر گرگ بنیاد انکسے زنڈے اجری دنت۔ فرض کن واجہ 100 سال عبادت گون رو اللہ دربار۔ اگر حساب کنگ بہ بی، انقدر جنت مکان، انقدر جنتی سخت و زیور، انقدر پچ و پوشاک، انقدر عیش و تنو۔ بلے نہ، چیزے کہ آرا انتہا و آسرے نیست۔ عرضها كعرض السماوات والارض، پلاٹ جنت آواجکارے۔ اللہ رب العزت ای کارانی کنگ بنیاد سرا بطور تشکر و تقدیر ارا ای کل نعمتاں۔ علیما، و اللہ ذات تریچک و زرہ یعنی گندوکے۔ تئی کجام کار پہ اللہ ایں، تئی کجام کار پہ تئی نفسا ایں، تئی کجام کار پہ تئی ریایا ایں، تئی کجام کار پہ رغبت ایں، اے تمام چیزاں اللہ ذات گندی۔ پمشا مبت اے پیم، لا تتخذوا الكافرین اولیاء من دون المؤمنین۔ ہرچی بیت مومن، گوں مومناں منندے، گوں مومناں پاد آئے۔ و اے منافق نفاق سرا کہ مرتنت، ان المنافقین فی الدرک الاسفل من النار۔ و اگر توبہ اش کرت، وسوف یؤتی اللہ المؤمنین اجرا عظیما۔ چیا کہ وتی شر کو، وتی راہش بدل کو، اے مومن بوتاں و پہ مومناں زنڈے اجر و مز جریدہ بوتاں۔ گوں ہمے دانکہ مئے شمئے مرچیں دیوان وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے دین و دنیا خیر و برکت سبب باتن۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔